ورين ان اورتا فهيمه قوجه وهي سوماليات وا غور عدكره وا غور هلغنكي اي سي سي ان لافدور واهيد سيده كلا غنصد جيبوتاوي وانين لباحه مخو هاي لافدور وها هلغنكي ان لالا غل اس ان ام اي سي سي اي لا غشاي لافدور وها وانا نين غنصد تاجر الله وحو يهدنا او الله لعق يحت كوما نايستي هانتدي سانا و يعني او غليي هلغنكي سي سي بو غليي لكن لودا شخصيبا waxay la ildareen sixir ama falka wax loo yaqaan waxana faray SNM taargeysa joogta ayaa fashay falkaasi hadda kor halkan aan waxa la keenay Ethiopia gudaheeda kaptan ka dhaxgalo sax waxaan ka hormarinay Djibouti sax waxaan sameeyay baaritaan dheer sax dad telefoonaha waxnay dadku macna u dhawaan waxay sameeyeen waxaan loo sheegay inay macna sixir yihiin laakiin sax kaptan ahaan sax waxyaalaha dhigi kartaa Djibouti da soo qaadano oo ku sixirayay oo macna ka muuqdo sax kamid ah waxa kamid horta ee baalka sixirka loo yaqaan sida cudurrada kale ee caadiga calaamado lagu garto ayuu leeyahay yaani sixirka dhowr nooc uu qaybsamaa sixir loo yaqaan jiro ee muxuu aha black magic of kabbala yaani waa sixirka Soomaalidu u taqaan ama carabta madiidada la dhaho weeye ma fahanta ama burburisa la dhaho kale kaasi uu jiraa mid kale isna waxa jira sixirka madow la dhaha jira marka sixiradu way fariibadan yihiin nooca sixirka ugu xun waxa weeye qofka yaani in qof la dhaafiyo oo qof مثلا قف حنوسن او غيريون لها او سكراد اها او قبري يعني وحوي قركي جوغي ان قف كلي لغو بدلو كاس وا ميدكا اوغو خن ميدكا لو كاسوكيا جيركا كلي كاسوكيا قف يعني والا والايا ما فهمتي او قفكي او والان اديغا ما فهمت مركي قفكي فري نيمديسا iy dadnimadiisa iyo kartidiisa loo bogo alla yaabto oo dadku xasiinta ay quuri wayaan way sixiraan aan kula kaftamay qofka marka qof dhaandhaan oo waalan buu noqonaya oo bacaha iyo xubabka ururinaya aan kula kaftamay sax Djibouti kan sixir waa sidii soo noocma Djibouti Djibouti sixirka ku sheeg horta Djibouti muxuu ahaay sixirka madiidada la dhaho asal lagu akhriyay black magic of kabbala black magic of kabbala waxa weeye in hayo qofki cadawga adiga ku ahaay ku nabcaa ama adi siiseen baad jeclaanaysa 24 saac markay Djibouti baan ku horeynaynaay Djibouti symptomska yaani waxa weeye in waxa witchcraftiga ama magic ka muuqda sixirka ay ka muuqda ama falka ay ka muuqda Djibouti fagaara kasta waxa lagu arkaa isaga oo yaani waxa weeye cadawga SSC jecel isaga oo waxa weeye cadawgi madaficii magaalada Lascaanood ku garaacay ee maatada baabiyay macawisa u gadaya qaad u gadaya u adeegaya hata heer wuxuu gaaray inuu yiraahdo nimankani waa in waxa way loo dhiga muxuu ahaayay in mararka qaar wuxuu gudood in magaalada la soo marmarsiyo haqi maxabista dalxiisan out ila saanood ee meelaha ilaa gooj la geeyo beeraha ay waxa way garaadada iyo madaxdu ay gelin ku qalanayeen in la geeyo meelaha fadhiyada in la geeyo maqaayadaha ay shaah lagu cabay magaalada ila saanood ku yaal oo fariye mart mar fariis madaxweynaha ay sidii in la geeyo ayuu soo jeedinaya iska da yaani marka waxa haya sixirki ee madiidada ee cadaw yani qofka aad saysan yaa isjecelisiinaysa nacitaankiisa iyo nacabkiisa ayaa qalbigiisa ka tirtiraysa laakiin wax dhibaato ah habeen hore halkan waxa ka sii deen isagoo leh isagoo laga garab buuqay barta oo ku haya jeel muxuu ah reesi siyo Ismaaciil Umar geele maxaal marina oo la leeyahay maxaal marina inuu cadawgeen Soomaad arkin marka ninkani yani durba waxa ka muuqda sixirki yani madiidada lagu akhri black magic of kabbala ismaaciil umar geeli sidoo kale isii wax dagaal kama dhixinin sax marka hadii uu raali geeli wax dhaata ku jirtaa maayda ismaaciil umar geeli wax dagaal uu ka dhixiyay ismaaciil umar geeli maamulka SNM hubku siinay si dadban in direct u taageeray saanada cuntada hubka rasaasta wax kasto ka taageera hatta ciidankiisa qaar ba furimaha horad ka dagaalan beesh ciisa ka dagaalan wa maasan tahay waxaan aadina fahima sax fahima jayda marka dhowr nooc ba waxa sheegtay sixirka oo hadashay sax fahima kana waa nooc ma فهيمة يدو والا تاقي يدو يعني SNM اما إساق لما جعلي سينين فهيمة ما داما ينا كرتيا تاي عدكار اي تاي والا كبتوري SSEO نمبا لقفوغي فهيمة وطا وحوي مقدشو دبالانا يسا مرشينا علي بيسا سعودين مر وطا ارديسا مر مفهاتي فهيمة قوجا يعني SSEO نمبا يعني لو اوري ورسل وصاري يعني وحالا نعسينا يا ديغان كيدي داد كيدي بلا نعسين هذا فهيمة قوجا sida ugu degdegan hayo hadaan quraan la saarin oo cilaajka ay jeey magaalada xamar ku yaala aan la geynin khatar bay ku suban tahay dadkeedii iyo deegaankeeda way nacaysaa waxa jirta in halkaada waxaan ka hornayaa in sicirka fahimi u jiro waxa jirta qoraal hadda kor ay soo dhigtay isla markaana ay ku macaaradeysay deenikan halkarka ah gala dagaalka garad jaamac garad cali garad guud ee SSC sax nin la gala ma ah garad jaamac garad cali waa nin duqaba waa nin xalal quta garaad jaamac garaad cali waa warac
قفك يعني ورع وحلا قفك حلال قتالنا قفكو هخرنا ويكون على جرجال جرد علي مالك إذا ماذا إس إس قوميس لقب صدي جردتي كلامنا وي ويكدينا واحد إلا أو إلا برع سعانينا أسيع عمامض بكوردي سوقي وحولي حداد ما أنت قوميس لافتان إن جبتان بن جبان ينكوجا وحولي إذا جرد وحلي هذا الكسر المرضع دربوا عيدنا ويستاجين يجوا عدو ويدورين ويقنيمه على الصقف سان كان عالك بيجوا جوزين مركب جريات كان نوع عاصة يا ينهر وحيله هيد كومنت هو يسوي قرتي لو ما رضنا إسقى يعني وحوي يا ينهر مركب لحد حذني معارك دني يا حسب يده معارك لحد حذني جريات إس سي وروينها وكسي جرو أذين وحود هاي أرنتن يعني أذو كان حبا حميولي أذو هذا المقصو شيء جريات أرنتهاس قصاب سان إس سي وولي السياسة دبوتلنا حكم المينا ما فهم مركز سيطري لو ما رضنا لو ما بعنا ما قال كوم بيسوي قرتي إليه هاي مالك سوى لومات لنا يمجوجي أنا مقن ما يحيط أنا مقن ما صعنيس أنا مقن كم يجري كنا عمل حتى جرات يقول جد أدور حلي شيء مركب فهيمة إن يعني واحد لجهر كان جرات ده أيانا رؤيتك كابتن يوب وأن جرانا إنه إس إس سي إن أي ما أنت حرية هشوب طبقة سوافت وهاب وكجري وحوي أفكي سي أدن كسب كدفاعي إيه مجرتين إنك سوقي كابتن يوب وها بوغشيدي سوى حسكو دايدي إني خلق لكو أقوى ورطالة أسعانات وانا إيمانين كابتن يوبيا وحاوي لحبة دايو هير مركز دامي قراد جامعة قراد إسماعيل أو إلما أدريين قراد كيدينا ورده هايوانكو حبارا يا حداد وحاوي وحاك بحويد كوار جوك فهيمي إنا أدري مركز فهيمي وطلق هيدي على غوه كاري وحلوغة ديجي دي بيقدر سنو جيسالة طلق هيدي لوغاري سحر كاسا لغو أخي سوماليلان هديا إنو مدحوينها مملكة سومالان مثل مملكة إريمي هرقيسة كورنال موسى بيحي صح وحو باش عالم كورغط وقري إن من اللي رهذا إن عبد المذوبو إسلامار كان كاترسان ورادة سومالكة دقالامان الشعب والعقوشة جاي صح إنو جوغو إن إنت بدن ري سومالان حالا لهينتو سياسينا ديهين يعني شعب هين بوا عبد المذوبو ميل كاست عبد المذوبو مركة إنتي إن سحرك وقيسان هاين كل يوم حفلة يا سحرك وحو أولو جودو وحا سحر سومالان سومالان با سحرتي وحا سحر كاسي كيني أباق ديجي با كيني فالكن داوضياش حنو شاقينا حيو falkan abagdhiga keenay magaalada Gondar loo yaqaano ayaa laga keenay iyo Adama ayaa laga keenay ma fahan ninki abagdhiga jijimaha qabay ayaa hore socday ayaa keenay iyo kala fara badan qabna ma markuu soo markuu taleefoon baa lagu sixray taleefoonka habl isku sixray jiray saaxiriintu waxyaabo ay akhriinayaan waxba isku soo taxayaan marka intaysan sixirka akhriinina falal qofka marka la sixir rabo falal xun bay sameeynaan falalkay sameeyaan waxa kamida diinta caayaan ربي وحوي السماوات كلهم كأورتي وحكيش جيان وحلقة يا با كتاب كإلهي الله إن أي وحوي كوع سيانا وحوم قصة ما يكون يستجاب الغيا مركا كنتي بوحقف كي وعيا وحبي آخرنا يا مركا أي وعانا وحخريان أوتوماتيك لو قفكم مركو تلفون كقبطو قفكم وحوي مركا بهرت الجوم سبودي وليس بافوليا إنه تاني ذكر دعوة كان الغيا سيد هذا فيهم وقول جوجل تاني ذكر عندهم قاعد كوالد ما في عند إنك استولقت إن يعني هواك وإسكا عجز بدنيين الغاس يو إنو وحا باركو قايو ماركا فالكاس الله استعمالي إتوبيانا لغا كاني ورمضانا كانتي ماركا عبد المدوب دي فالكو محوو قبل لا يحيب ذي لادي عبد المدوب وارورتا وحوو نقضي محوو حتى عرورتا سومالي عبد المدوب لغو سيحيا سيدي عيال دروا لغو سيحين جري واغا ير ياري محل دي جري أو سي يبيو كنول أو سي يبو كنول والله قضا إلان فرور يو ريس ودوين مركه وها اد غرنا سؤال مركه عرورتا عبد المدوب لو سيخيا عرورتا سومالا با حتى لو سيخيا مركه عبد المدوب وان شانتا وقت توس تو كدا نين بلود له ماها وان معودتين كا خريستا وان دين له قفكا دو معودتين كا ايد كرسي لبد عير غدود برابل فرق برابل ناس يقول قوله دو اخريستو يا هويك مركو سيخانا معودتين صلاه الله وكتين سحر وحبا كما ترى وما سنتهاي صار سحر كو قبل أي مركز أدم وما سنتهاي كابتن أنت أنا سوق بقولين محضر دارم سين له تريسي دك جرهان منا نسملان تريسي وحضر دارم سين هو تريسي حل في عام كوجران قيل قلاش على كوجران هاي وانا الله سعطره ما يمدح ويني وحكسوني يوتو وجامين يو مقالة ضبوه الله كسوين قيل بالله قلنا هي كورس بالو قضي لو قرع لو عشيا ماشى بروع قل ما ورد كروح يا الله مركز وحن قط هلا يا إس إس سحر كي توبيودن أم حاري أرمادو أي قانين hargeysii burca la keenay rag habeenkii waxa hargeysii burca jooga oramiya amxara oo futada intay waxa way qaawisaan oo xaga qoraxda ku samaysay sujeesan intay madax u sujeesan futada xagee si siibay u soo duwan subaan balaayo akhrinaya
قار وحل شيء مركي هرجسي مثلاً ما سلوجليين نور بقوة تام بليدو أو يقوة تام بحلق قديو ما نال ما نيسو أنا كحلة دالو بلية قيب السعر كتم سلوجليه مركا فيسسي برواقذن يو هيلب كلا قلنا يو مرتقاية واحد قرآن كنا حضان قرآن ها خستان من وحوية مرة قرآن ها خستان ملك سلسكو ماذا قرآن كهلا أفوف قرآن كهذا دعاء كهذا سعر كوحوت وبرية وح هذا لو اسمرك عطيه سبعين سمنا مجرى سومالا وحلايا شعبك سومالا وحلايا غير غير أمد دولدي يساقون البهانة لك لي البهانة وحيدة سومالي كان كمينة دولدة في الدلال كان كمينة قولي وقوصت مرهن سومالي لك لنا تعال مركا غير غير ما خصبه غير غير أمد دولدي وهم نسكو بابية كراهم مفهنت ايو حلايا سومالي سومالي كسو بيرا سومالي نعكر راعة ان داوود عاشا اسلامركان هاودان كو صاحبنا برنامج كنا سو غبا غوينينا و هو كو سابسنا سحر لوجيستي جبوتابي سيدو كلمرو في مقوجه علينا الله عافيه دنكو كومنتي وين فرونتاي صاحبيال تاني كلن دنبه سيدا نود غليو